توهان ڇا ٿا سمجهو؟ توهان هن ڪوڙ کي ڇا ٿا سمجهو؟ اهو توهان ٻڌائجو نه. توهان ويٺي اخباري نمائندا آهيو، سڀني کي خبر آهي ڇا آهي. انهي کي ڇا ٿا چئي سگهو؟ اسان جا اڪيوزڊ جيڪي اسان سان گڏ جيڪي شاهد آهن هنن جو وڪيل چئي ٿو ته اهي چانڊيا آهن. باقي هنن جا جيڪي شاهد جيڪي سئوٽ آهن سڳا ته اهي اتي ڪو اڪيوزڊ ڪو هن جو اهي توهان سڀ ڄاڻو ٿا ڇا آهي يار. دنيا کي خبر آهي. شهرت توهان جي ڪئميرا اسڪرين اڄوڪي دور جو اهو زمانو آهي ٻيو ڇا آهي. دنيا کي خبر آهي هڪڙو ڪوڙو ڪيس آهي جنهن ڪوڙي ڪيس کي 4 سالن کان اسان برداشت ڪري پيش ڪيون ٿا صرف هن ڪورٽ جي انهي ڪرڻ آهي ڇو جو اسان سچا آهيون اسان کي هن ڪورٽ تي ايمان آهي تنهن جي ڪري سچا آهيون ٻيو ڇا آهي. ٻيو توهان کي اها پريٽ جيڪا آهي سو پريٽ آهي اها ڪرڻي آهي. باقي اسان جو به ايمان اهو ئي چئي ٿو ته بيگناهه آهيون، بيگناهه رهنداسين. انصاف جي اميد آهي؟ ڇو نه آهي بابا، نه هجي ها انصاف جي اميد هن ڪورٽن مان، ڇو سپريم ڪورٽ کان ته آيا آهيون نه انصاف وٺي. بيل اها جيڪا اڄ ٻڌڻي جي سپريم ڪورٽ ڏني آهي نه، هنن ته ڪونه ڏني آهي، سپريم ڪورٽ ڏني آهي، سپريم ڪورٽ جي بيل تي آيا آهيون ٻڌي. اهو بابا انصاف آ، هن ڪورٽ جو قانون آ، ان تي اعتبار آهي تڏهن ته اتي موجود آهيو، تڏهن توهان به توهان کي هن ڪورٽن ۾ اميد آهي تڏهن توهان اڄ هتي ويٺا آهيو نه بابا، اهو ته قانون جو ڪم آ، اسان کي قانون تي ڪيئن ايمان ناهي، قانون تي ايمان آ، قانون جي پاسداري ڪرڻ اسان جو فرض آ.